Tessin. Je souhaite, je dédie cette coupe au peuple algérien et aux nos martyrs qui nous ont libérés du colonialisme. Ils nous ont laissé cette liberté d'expression pour montrer qu'on est un peuple libre. مازال كاين لافوني لهاد لا جونيس، عطوهم الثقه وفروا لهم الامكانيات وان شاء الله يكونوا في ابعد حد ان شاء الله، وربي يوفقك ان شاء الله وربي يعينك ان شاء الله. هذا تاهل هذه كاس نداها هذه للجزائريين، وهذا السيد خدم بنيته وعلى توجو ناكد منيه يربح، والحمد لله راك طلعت الفرحه في الشعب. هو سي ديفيزيل باش تدي فئه تاع 17 سنه، راه عرف كي يجيريهم وراهم كي ولاد.